کوم سنگتا چوک شمه زانت ما مرچی یک گشت چون درت کنگ یک کسانی انچو کے مات کنگ فی الحال بیٹے کلا تھا کہ ماوشتا ما کلا سر سیر کنی اور میں گما نجی کے یک بلائیں فوٹوگرافری ہی بھی گونے گو نا تے لو قومی ہے کیا میں اچھ بولو گا تو کا ہستی اور انشاءاللہ بہار پلے منا زمستان مانگارو آستو گلستان چراغ چمبے بھی تو تہارے ممر تگی آستو جلکشان چونکہ سنگتا شروع گندگا ہے کہ مادکہ کلاد سرا اور بیا ایش ہمارا ادے ویو ہم فیش دارا کہ چون مطلب بیٹے کلات سر بوشتا اور یوگے ایریا ہے بچے چون سک ہوا سنگتا شو دست کے ما کلات سرشتا اور کلات من شمار تیج دست کلات چے ساوا چون ات بیٹے وجہ کلات ہمیش شم کلات کلات کنا گئی ما کلات سرا لے کپ تیم پا دے اس کے درد دا او دے شتا او دے خیر کاسی وی وی نہیں سے ولے پتہ بھی شو کر خیر ما نو کوشش کنا کہ دیما پورو مرے دلا دارام بیا جان دلا ای ماشاءاللہ ای جگہ ای لوکیشن پورا اچھو واسے کے پورو کسے جنت تے او نا اچھو واسے نا او ساکر اچھو ماشاءاللہ ای جوے آو ساری گوشت ہے کہ ماچو گھر تو تل نہیں درد کے مطلب سیل ایک سیل کرنا گردانا ماتکان فی الحال کوش کے کورا کہ دا کوش کے مطلب کور ہیں بس سک زبردستی بیوٹیفل جا گئی مطلب گوشا کہ اسی تو کہتا مطلب بدا کور ہم تچگائیں آپ اور ادھر جوئے ہم آپ تچگائیں ہم رہو گئے بس سکیں مطلب زبردستی جا گئی کہ دس مطلب فوٹوگرافی یا کہ فوٹوگرافر سب مطلب سکی ایک شوق ہے مطلب سینری کیسے درد کیسے اور چونکہ مرچی میگو گونے گو ماں آ رہا جس کا نا کہ مطلب یہ جاگے بابت کہ یہ جگہ چون چھ حساب آئیں اچھا نجیب بلوچ تو ہمارا بگوش کہ یہ جگہ کیستے ہیں یہ جگہ چھ حساب آئیں مطلب ترا چون لگ گئے یہ جگہ تو فوٹو کچے گئے مطلب تو ان کے جگہ سے تھا یہ فوٹو کچے تھا تر چون لگ گئے تھا اور یہ جگہ تر چھ حساب چون لگ گئے یہ جگہ چوستے ہیں مشین زبردست ہیں
फोटोग्राफी का या के तुम मतलब उसे जैन्ना फ्रेश का बेहत ही जगह कुछ ना ये जगह नाम कोश के मतलब खोर एक उसमें थे ये जबरदस्त जगह ही मर्ची में बाजे हम फोटो हम कश्ता और बाज एंजॉय भी कनागा कोता भी अंगा कनागा हम भी अंगा देव तरह शुमा भी बेचा रहे हूँ इस के नजीब नहीं मैं कसानी इंट्री के तक के मैं गुना गुमे मतलब कैमरे गुने में कैमरा मैन है हम और एक फोटोग्राफर शर रहे मशहूर सारी हम कुछ तक पता हम कुछ कि एक सबके शर फोटोग्राफर है आइए चैनल अब विजिट भी करें नजीब नहीं में नाम आए क्या मतलब शौकीन फोटोग्राफरी या शौकी फोटो कशी और कसानी कसानी वीडियो हम दनते बेचारे जाग हम मशहूर फोटो पीछे زانت کے بولے زامران استے روڈ کیسے بنا گئے انڈر کنسٹرکشن ہو گئے اور روڈ ان روڈ سارا فی الحال جیا کہ انہیں مطلب گاڑی نیا نہ گوزا چلا سائیکل گوزا اونلی ان کو بند کرتا اور ان کو بھی روڈ بند کر بلاک ہوتا گاڑی کیسے چانی میں چلا سائیکل پھر سائیکل اتر رہا درگی جی بلے دا مکم کو ہشتا تھا نجیب جی گار پشتا ابھی ہاتھ تے آو گیا نجیب جی سب سیٹ اپ سیٹی مطلب کم جلا کم جل شتا اور فمش کے بارے فوٹو خیر صاحب درکان درنیا بلے پیچ دار شمار اچھوڑا سفر چلتے سے بہت اور مطلب ٹیٹ انجوائے ہم کوئی سفر مطلب گھیٹ گشت ہم بولے تھا یک دو شہر تھا کہ بیٹا یا کہ کوش کا یا کہ نیکے سرا تاکہ ماں مطلب سفر کو چاہ رہے تھا اور آؤ دے میں فوٹو گشتا آؤ دے مطلب لطیف لے سستا تھا آبزرو کو تھا نو میں ایک شبہ سفر چمدا سی بہت ہم ان شاء اللہ میلا نے دیکھے ویڈیو ہے کہ دیکھے بولو گے تو کب خیر چینل کسی دوست داری سبسکرائب بھی کمنٹس اینڈ لائک شیئر ضرور